بدع الأخ أحمد أبو نصر باضروس، يقول فيه: سلام لأصحاب المعزة والشرف ذي في الوطن والذي علينا مبعدين، تقديركم في خاطري ما ينوصف، يبلغ إلى عند النجوم الزاهرين، وسلام عصيطان مبناها قرف في جبالها تربل وعول الحانين، وسلام عصيطان مبناها قرف في جبالها تربل وعول الحانين، وشجار في الوديان تربى والعطف قمر وتولق والقرض هو الضبين، ذي ربة الأجداد صفا بعد صف بين المعادي والحيود النايفين، كل ما ذكرها المغترب قلبه رجف من كثر شوق القلب ذي بين الريين، من كثر شوق القلب ذي بين الريين، والدمع من عينه على خده درف بعد الوطن والأهل وفراق الضنين، وانقال برقد ما غمض على العين دف، يمسي يصارع على المشقة والحنين، كل ما غمض جفنه عطاه الشوق كف، طير بنوم العين ذي وسط طير بنوم العين ومسى في حنين، كل ما غمض جفنه عطاه الشوق كف، طير بنوم العين ومسى في ونين، والحمل فوق المتن مثقل والكتف، والعمر تفنيه الليالي والسنين، والعمر تفنيه الليالي والسنين، الله يعين المغترب ذي قد كلف، ما هي بغيره يا العقول الرازين، والصبر واجب من صبرنا للهدف، الصبر فيه العاقبة للصابرين، والختم صلوا على النبي، والختم صلوا عد ما نفنوه نفع على النبي المختار سيد المرسلين. جواب خالد باراس قال: اليوم جاني هرج كلفني كلف، جاني عسل مصبوب في فيجان صين، سعره كما سعر السبايك ينعرف، ما فيك شي تعتوب يا الدر الثمين، مولاك ذي صاغك تعنى واحترف، صنعه رهيبه ترتغب للناظرين، من شافها حتى ولو جالس وقف تقدير للجودة وفن الصانعين، من شافها حتى ولو جالس وقف تقدير للجودة وفن الصانعين، دره ثمينه لو بغيتوني حلف بحلف وبغلظ حليفي واليمين، يا دره ثمينه لو بغيتوني حلف بحلف وبغلظ حليفي واليمين، يا هاجسي رحب ذي قوله وصف أرض المروه ذي لها متشوقين، ذي قاعها باللول يلمع والصدف الطين فيها من ذهب ما هو بطين، لا يا حمد لا قد طرحته على الكفف با يكسر الميزان في الكفة يزين، لا يا حمد لا قد طرحته على الكفف با يكسر الميزان في الكفة يزين، هل كربلاء منها يغاروا والنجف الله كبر على الطامعين الحاسدين، دلا على العيشة سرحنا للأسف هجرة كما كانوا الصحابة الأولين، وإحنا تبعنا الآل وتبعنا السلف يا صاحبي مكتوب من فوق الجبين، والحاصل الدنيا لها داره ولف ساعة بساعة بين حذية والعنين، الحاصل الدنيا لها داره ولف ساعة بساعة بين حذية والعنين، بين حذية والعنين، واحنا ضرينا الجور فيها والحتف بالصبر بنعبر وربك بايعين، جربتها ما تجيك بقواره وشف ربك يقلبها كما ساعة وحين، ويجيبها من ذا الطرف لا ذا الطرف واحنا عسانا من بلاها سالمين، ويجيبها من ذا الطرف لا ذا الطرف واحنا عسانا من بلاها سالمين، دنيا الندم ما دنيا الندم ماشي على بوها حسف ذلا عباد الله فيها غافلين، نطلب عسى من حملها الجاير نخف وعسانا بالستر في دنيا ودين.